و با یک ضربه به قتل برسانید، چرا که من رو یک ضربه زدگی است. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین والصلاة والسلام على رسوله الكريم صلوات الله عليه وعلى آله وأصحابه أجمعين. السلام علیکم و رحمت الله تعالی و برکاته. برادران علی اسلام، قبل از همه در این روزی سعید، روزی مبارک، روزی با برکت و روزی اجابت دعا، دعا کنیم پروردگارا امروز و همه روز و همه وقت و همه سال ما را مبارک و با برکت بگردان. تمام نیکی ها و طاعت عبادت های ما را به درگاهت قبول بفرما. پروردگارا در این روزی سعید گذشتگان همه ما را رحمت مغفرت، قبرهایشان را با نور رحمتت منور، روحهایشان را شاد بگردان. پروردگارا همه ما اهل خانواده و فرزندان و آیندگان ما را از بندگان صالح مصلح نیکی نکوکارت قرار بده. پروردگارا برادران ما که در مهاجرت مهنتی هستند از تمام ضرر و خطر و گزند و فتنه ها در حفظ و حمایه و پناه خودت نگاهشان بدار. سالم و غانم و با عزت و با برکت به نزد پیوندانشان بر بگردان. پروردگارا در این روز سعید، روز اجابت دعا، کشور ما را همیشه آرام و آباد، همیشه پیشرفته و ترقی کرده از جهت دین و دنیا در حفظ و حمایه و پناه خودت نگه بدار. تمام بلا و وبا و فتنه ها را ببردار. فیض و خیر و برکتت را دائمی بگردان. پروردگارا پیشوای ملت و تمام شخصان خیرخواه این کشور اسلام و مسلمین و خصوصا همه این حاضرین را در تمام کارهای خیر و عملهای صالح و نیت‌های نیکشان کامیاب و موفقشان بگردان. خصوصا همه اونهایی که برای پیشرفت کار مسجدها و این مسجد و مرکز مبلغ گذاری ها و مهنت و زحمت و مدتی هست که استاها کار کرده ایستاده‌اند، این همه مهنت و زحمت و مبلغ گذاری هایشان رو برایشان برکت و عزت و سعادت دائمی این دنیا و آخرت برایشان نصیب روزی بگردان. و صلی اللهم علی سیدنا محمد و علی آله و صحبه اجمعین، آمین برحمتک یا ارحم الراحمین. برادران علی اسلام، موضوع موعظه امروزه ما در باره شناخت خطری عقیده افراطی، یعنی باید برادران مسلمان واقعی خیرخواهی اسلام و مسلمین و وطن و مردم و ملت و کشور باید بشناسیم و گروه افراطی رو هم باید حتمی بشناسیم تا اینکه فریب اونها را نخوریم. گروه افراطی این گروه نو نیست، حتی قبل از اسلام هم وجود داشتن. گروه افراطی دینی قبل از اسلام در دین یهودیت و نصرانیت و قبل از اون در دیگر شریعت ها هم وجود داشتن. حتی در زمان پیامبر علیه الصلاة والسلام هم شخصان خیلی متعصب تندروی که گویا که گفته های خدا و دین را عملی میکردن افراطی بودن. حتی نفر روز بعد تقسیمات اون غنیمتی که به دست آورده بودن پیامبر گرامی اسلام صلی الله علیه و سلم اون را که تقسیم کردن، نفر پیش پیامبر علیه الصلاة والسلام آمد گفت که عدل کن، عدل کن، داد زد به سرش، حتی آمد از گریبانش گرفت، از گریبان رسول خدا صلی الله علیه و سلم. گفت از خدا بترس، اگر من عدل نکنم کی عدل میکنه؟ یاران پیامبر آماده بودن که جان خود رو برای پیامبر علیه السلام فدا کنند، خواستند که جزایش بدهند که گفت نه بگذارید به حالش میلش، این دین رو نادرست فهمیده است. زمان خلافت حضرت علی رضی الله تعالی عنه گروهی از طرفداران از لشکریان حضرت علی رضی الله تعالی عنه حضرت علی رو حکم به کفر کردن، نعوذ بالله. حالا ببینید تندروی دینی. و سه نفری از خوارج، عبدالرحمن بن ملجم همونی که قتیل حضرت علی هست، رفتن این سه نفر گویا که خدمت دین میکنن، گویا که از روی چیز افراطی دینی زیاده روی یعنی زیاده روی دینی ما برای چی میگوییم؟ افراطی و زیاده روی در دین ما چرا چنین میگوییم؟ به خاطر که چی است اصلی سببش؟ چرا یک عالم، یک دانشمند، یک نفری که دین رو خوب فهمیده است چنین تندرو و چنین زیاده رو نمی شود؟ به خاطر که دین رو میفهمد. و اینایی که تندرو میشوند به خاطر چی تندرو میشوند؟ برای که سواد نیست، کم سوادی، درک و فهمی کج، کم سوادی و کج فهمی، کم سوادی و کج فهمی به بدبختی خود و بدبختی دیگر مسلمانان میبرد، میرسوند. سواد نیست که دین رو درست بفهمند. به خاطر که دین رو درست بفهمند، همچنان که خدا و رسول خدا گفتگی است بفهمند، برای این چی لازم است؟ سواد، علم، معلومات، معرفت، خدا ترسی. خدا ترسی هم در نتیجه همین درک و فهم و علم به وجود می آید. اگر نداند از کجا از خدا می ترسد؟ این سه نفر رفتن در خانه کعبه، سه نفر از خوارجی ها، از همون تندروای، یعنی طرفدارای حضرت علی بودن. وقتی که حضرت علی رضی الله تعالی عنه با حضرت معاویه رضی الله تعالی عنه آمدن صلح کردن، یعنی قصه خیلی دراز است، فتنه بود بینشون، صلح کردن تمام. از طرفداران حضرت علی، حضرت علی رو به کفر حکم کردن، گفتن که کافر شد تمام. برای چی؟ به خاطر که صلح کرده است. و سه نفر از اینا رفتن در خانه کعبه سوگند یاد کردن، گفتن همه مشکل ها و دشواری هایی که در عالم اسلام بین امت اسلامی هست، سببش همین حضرت علی است، حضرت معاویه است، حضرت عمرو بن العاص. این هر سه اینا، یعنی حضرت علی رضی الله تعالی عنه امیرالمؤمنین، رهبر تمام عالم اسلام، یعنی امت اسلامی بود. عمرو بن العاص یعنی چی بودن؟ حاکم مصر بودن، یکی از صحابه بزرگ پیامبر علیه، شاگردان بزرگ پیامبر علیه الصلاة والسلام. و حضرت معاویه رضی الله تعالی عنه یعنی در عراق، قریب گرد اطراف عراق حاکم بودن. این کم سوادی و کج فهمی این سه نفر رو ببینید که در نزد خانه کعبه سوگند یاد کردن که ما این سه نفر رو به قتل میرسونیم تمام. فکر کردن که با همین اکنون مسلمان رو برد میکند. بیدرک از اون که کافر شدن، در داخل مسجد خونی حضرت علی رو رزانیدن. مسلمان امیرالمومنین، داماد پیامبر علیه الصلاة والسلام، عمک بچه پیغمبر علیه الصلاة والسلام، یک شخصی که مجده به جنت داده شدگی هست، عشره مبشره میگویند، 10 نفری که به جنت اشاره داده شدگی هست در زندگیشون. پیامبر علیه الصلاة والسلام رفتن در منبر در وقت نماز، در نماز بامداد، با شمشیرهای زهرآلود، اونی که قاتل حضرت علی بود، نیت قتل این رو کرده بود، سوگند یاد کرده بود، اینا وقت معین کردن. برای مثال بگیم یک ماه بعد روز فلانی در نماز بامداد در مسجد همین 3 نفر رو ما میکشیم تمام، اگر کشته هم شویم. اشتهاره که بعد نماز من رو در داخل مسجد خنجر زدم و گمانه که ثواب میگیرم. تندروی، کجفهمی و کم سوادی همین از به بدبختی و به کفر و به جهنم میبرد. حضرت علی رضی الله تعالی عنه رو در فرقی طوری سرشون به شمشیر از عقب در وقت سجده آمدن زدن. حضرت علی رضی الله تعالی عنه زیاد رفتن، سر بود، خب دیگه قریبی مغز خون به حد زیاد رفت، به خود آمد، گفت کی بودی؟ گفتن که فلانی دستگیرش کردیم. گفت اگر من زنده بمانم میدونم که چیکار کنم، یعنی جزایش رو من خودم میدهم. در روبروش ایستاده که بگو زنده نمیمونی، چرا که من خنجری من زهرآلود است، تو رو میکشد در چند ساعتی. به انصافی تندروی رو بین، تندروی دینی. پیامبر علیه الصلاة والسلام هم در حدیث مبارک از عبدالله بن عباس رضی الله تعالی عنهما حدیث روایت شدگی هست که میگوید که ایاکم والغلو فی الدین فانما اهلك من كان قبلكم الغلو فی الدین. از زیاده روی در دین پرهیز کنید. زیاده در دین حتی که پیش از امتهای پیش از شما رو هلاک و بدبخت و آواره و سرگردان و ناکام و بدبخت کردگی هست. غلو یعنی زیاده روی. ایاکم الغلو فی الدین. حالا اون گمان کرد که اکن تمام من کاری بزرگی کردم جنت میروم. و گفت که زنده نمیمونید، چرا که خنجر من زهرآلود بود. گفت اگر زنده نموندم قتیل من رو با یک ضربه بکشید اگر قصاص گرفتنی باشد. حضرت امام حسن و امام حسین وارث و فرزندان حضرت علی رضی الله تعالی عنهم اجمعین بودند و فرزندانشون توصیه دادند که من رو یک ضربه زدگی هست، با یک ضربه اگر که کشتنی شدید بعدی من اگر که من نموندم من موندم خب دیگه کاری خودم یا میبخشمش یا چیکار میکنم این کاری من. مبادا من اگر که گذشتم مردم فقط یک ضربه دو ضربه نزنید تا وقتی جزا. حالا که دیگر تا وقتی جزا وقت هست باید حکم براید دیگر حکومت داری ها سیزو میگوییم در سیزو من میکنم. گو زیر پایش نرم کنید، یعنی بالای سنگ توده و سنگ ریزه و این خوب نکند تا وقتی جزا، تا روزی جزا. از هر خوراکی که میخورید از همین خوراکی میخوردگی خود برای تأمینش کنید. ببینید در وقتی که حالا رو شمشیر زهرآلود بدن سوخته ایستاده است، خون ریخته ایستاده است، دشمنش در روبروش هست. یعنی این است اسلام، این است رحم و شفقت، این است عدل و انصاف. کی را گفته ایستاده است؟ قاتل خود رو زیر پایش را نرم کنید، از خوراکی که میخورید تا روز جزای است از خوراک خود ببرید. مبادا یگان خوراک‌های بی صفت یا فساد شده ویران شده ندهید. از خوراکی که خود میخورید تا وقتی جزا از همون خوراک خود بدهیدش و با یک ضربه به قتل برسانید، چرا که من رو یک ضربه زدگی است. حضرت علی رضی الله تعالی عنه از دنیا گذشتند. گفتند که در روز قیامت نزد پروردگار با این من خود حساب میکنم، دیگر زیاد شما عذابش نکنید. یک ضربه زدگی است، در عوض یک ضربهش یک ضربه من مردم، یعنی یک ضربه قتیل که به قتل. بعد وفاتش حضرت امام حسن یعنی با مشورت و مسئولیت حکومت داران دورش کشیدن. سبکترین مرگ، سبکترین جزا این همون دور است که در چند ثانیه جانش میبروید تمام. و سبکترین جزا جزایش دادن و وزنینترین. حالا یکی از کمپیره که قریب زیاده خش تبار 90 سال زیاده چشمش کور شد. من گفتم نه نه ماما جون، چشم او کور شود خبرگیری آمد وقتی دی جراحات و دیگر دیگر پروردگار چشمش کور کند دیگر. من گفتم نه بگو هدایتش کند، از کور شدن ما فایده نمیبینیم، هدایتش کند، هدایتش کند، عبادت کند، ما ثواب میگیریم. همونی که خونه که در مسجد ریخت چند که ریخت و این همه اجر دارد، بی اجر نیست. ما نمیشناسیمش، نه پدرش نه مادرش. پدرش معلم گفتن، مادرش هم فراشی هم مکتب گفتن. یک گروه، یک مجموعه جوانای کم سوادی کجفهم گویا که خدمت اسلام کردن. همین گروه های تندرو اصلشون رو ببینید مسلمان نیستن. اینا رو با واسطه اینترنت، شبکه‌های اجتماعی دعوت میکنن. از پیش دیدگی نیستن همون آدمایی رو که اینا رو دعوت کردند و راهنمایی کردند و سپارش دادند، اینا انجام دادند یا که مبلغ‌های معینی وعده کردند، از پیش دیدگی نیستن اصلا. پس اون اینترنت چی هست نمیدونم. تندروی و کجفهمی و کمسوادی رو ببینید که حالا بابا با پس خودش خدا هدایتش کند. فکری همین مادرش نکرد که چقدر عذاب میکشد همون مادر تا این حساب کتابش تمام میشود. یا دیگرانش هم که باشند چند نفر تندروای دینی همین هستند، مسلمان نیست. اثبات شد، تاریخ اثبات کرد، واقعیت روز تاریخ یعنی وقت اثبات کرد که سلا و کلا و ریش بعد معلوم شد بعدی وفاتش که بعدی سنجش های زیاد اصلا مسلمان نبوده است، مسلمان نیست. به خاطر چی؟ به خاطر پراکنده کردن جمعیت مسلمان. مقصد اینا همین است. همین گروهایی که تندرو هستند، تکفیریایی که هستند، شما دیدید که یگان کافر رو کشته باشند؟ در یگان جا دیدید که غیر مسلمان کشتن؟ نه، هیچ ممکن نیست. Аз рӯзи ибтидои вуҷуд омаданашон то ба ҳол мусалмон мекушанд, намозгузор мекушанд, масҷидҳо метарконанд. Ҳам хел аст ё нест? Пас бояд мусалмон огоҳ бошад. Дар куҷо ҳамино ба манфиати ислом кор карданд? Фақат ҷамъияту ҷомеаи мусалмониро пароканда мекунанд, парешон мекунанд, хароб мекунанд, ба оташ мезананд ва хок яксон мекунанд. Ҳамин аст ин гурӯҳҳои тундрав. Аз ҳамин гурӯҳҳои тундрав як нафарашро мешиносам, гоҳ-гоҳ мешинем, суҳбат мекунем. Кораш фақат олими динро танқид кардан аст. Рангашам сияҳу кабуд, дар чеҳраш нури эмон нест, нури дин нест. Кораш фақат танқиди ходимои дину фақат танқиди мусалмон, дигар кори дигар надорад. Ҷазо ҳам гирифтааст, боз ҳеҷ ибраташ намешавад. Яъне агар соддаву суфтаву ошкортар бигӯям, як шайтон дар сурати инсон дар байни мусалмон барои бадбахт кардани, барои парешон канда кардани мардуми мусалмон, дигар кори дигар надорад, дигар вазифаи дигар надорад. Ҳамин аст вазифааш: пароканда кардани ҷамъияту ҷомеаи мусалмон, шаку шубҳа овардан дар ибодату дар зиндагӣ барои мусалмон. Инаш бидъат аст, инаш куфр аст, инаш ширк аст, инаш ин аст, инаш ин аст. Фақат мардуми мусалмонро овораву шаккок, тамом, дигар чӣ кор кунам намедонад. Мардуми мусалмонро ҳайрон мекунад. Ин ислом нест. Гурӯҳҳои ифротӣ хатарашон хеле зиёд аст. Бояд ки гурӯҳҳои ифротӣ, тундрави, такфириву дигару дигар, ҳамаи онҳоро бояд хуб бишиносем. Худованд ҳидояташ кунад, Худованд ҳидояташ кунад. Унам ҳеҷ вақт аз падару модараш маслиҳат напурсидааст. Ман фикр мекунам ва боварӣ ҳам дорам, ки падару модарашро маслиҳат напурсидааст, ки ман биравам муфтии ҷумҳуриро ба қатл бирасонам. Агар мегуфт, ҳаргиз он падару модар иҷозат намедод. Лекин кори кардагиашро кард. Вақте ки марг набошад, марг набошад, гоҳ мебинед, ки аз як ҳолатҳои инсон ҳаёт зинда мемонад, ки ҳеҷ ақл бовар надорад. Гоҳо садамаҳо рух медиҳад, мегӯянд, ки ҳаминҷа одам баромадааст, хирош надорад, ҳеҷ ақлат намерасад. Лекин марг бошад, дар ҷогаи нарму гарм ҷон ба ҳақ таслим мекунед, меравед, тамом. Ҳамин аст. Манам пурсидам бародаро, чӣ кор мекунам? Худованд ҳидояташ кунад, тамом, ҳидояташ кунад, мо савоб мегирем. Ҳоле ки кур шавад ё ки дигар дигар шавад, боз дарди сари ҳамин миллату бо ҳамин сарзамини ҳамин кишвар. Худованди аззаваҷал мефармояд: астаизу биллаҳ, من عمل عملا من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. پروردگار در این آیه کریمه سعادت دنیا و آخرت مؤمن را تشجیع و ترغیب میکند و میگوید هر انسانی که عمل صالح انجام بدهد، چه مرد باشد چه زن باشد، و هو مؤمن و ایمان هم دارد، ایمان دارد، عمل صالح انجام میدهد و عملش را با بهترین راه و بهترین شیوه و یعنی بهترین شکل و صورت انجام بدهد، چه عبادت باشد چه اوستا باشد، هر وظیفه‌ای که داشته باشد، کار و وظیفه‌اش رو به بهترین حالت انجام بدهد. حالا ببینید بعضی استاهایی که کار میکنن بهترین حالت، یعنی هر چی که توان و مهارت دارن استفاده میکنن، نه وابسته از اون مبلغی که شرطنامه کردگی هستند، اون مبلغ کم میدهن یا زیاد میدهن، و اون مبلغ به اون اجر یا که به اون مزدی که قرارداد کردگی است به اون نظر نمیکند، اون براش اهمیت ندارد. کاری رو انجام میدهد به بهترین حالت انجام میدهد، خداوند عزوجل به اون اجر میدهد، سعادت میدهد، عزت میدهد، خاطر جمعی میدهد، عزت دنیا و آخرت رو میدهد. و مسلمان هم باید همین باشد، عبادت انجام میدهد باید با تمام وجودش. نماز آمدیم با خود کارد نیاریم و کسی رو خنجر نزنیم یا که پایافزال ندزدیم، با تمام وجود وقتی که عمل عبادت رو انجام بدهیم، پروردگار عزت و برکت و سعادت دنیا و آخرت رو برات میدهد. عبادت انجام میدهید یا که کار انجام میدهید وابسته هستید، خواه ساختمانچی باشد، خواه راهساز باشد، خواه باغبان باشد، خواه عمارتچی باشد، اگر همون استایی که کار میکند تمام مهارتش رو استفاده کند، به نظر داشتی اون مبلغی که موافقه کردگی است یا که وعدهش دادگی هستند، اون مبلغ رو به نظر نگیرد، پروردگار چند برابر از جای دیگر برایش برکت میدهد. میبینید که چقدر زندگی با برکت دارد. لیکن میگه داره که کم چون کم داده است، بس من میگم فند فریبش کنم، بعد با مرم سراغ کند، هر وقت در کار شوم، بعد دیگه خوب مستحکم که بیاد من دیگه سراغم نکنم. یا گوسته شوخی میکرد، خانه کار کرد، گفتم برادر چند سمی که میشد مهنت بود، لیکن کار تا مستحکم کن. نگو شما بته ما که کار با ما در کارشم که با فیرادم که هر وقت که بیو که با ویران شده است، ولی که خوب مستحکم که کردم که من دیگه من سراغ نکنم، دیگه من چی در کار میشم، کی در کار میشم؟ باید هم خیلی باشد که گاه گاه من سراغ کنید که استاد بیو که ویران شده است. نه، مسلمان این کار را نمیکند، این خیانت است، برای همین برکت نمییابد. میبینید دویم شکایت از زندگی شکایت دارد. اگر کارش رو با تمام با بهترین حالت اگر انجام بدهد، باور کنید از میلیون خریدار پیدا میکند که استاد اومدی بود کردی بیو، بود کردی بیو. هم خلاص یا نیست؟ همه میگریزد از فریبکار و برکت هم نمییابد فریبکار. مسلمان باید که چنین باشد، استوار و مستحکم باشد در دینداریش، در ایمانداریش، در مسلمانیش، در زندگیش، در یعنی عهد و پیمانش، در همهش باید که با وفا با عهد و پیمان باید باشد و هر کاری رو که انجام میدهد به بهترین حال باید انجام بدهد. در همین صورت کامیاب و موفق می شود. برای چی مسلمانان ناکام هستند؟ برای که به عهد و به وفا و به پیمان شدگی هستند، دیگر عهد و پیمانشان نمانده است. برای این بدبختی میارد، به برکتی میارد، خواری و ذلیلی میارد. مسلمان هرگز هیچ کسی رو فند و فریب نمیکند. فند فریب کردن معنای دیگران رو فریب کردن نیست، خود رو فریب کردن است. حالا اون فریبی میکند، فریب کردگی فکر میکند که من اون رو فریب کردم، نه، خود رو فریب میکند و خود خیانت میکند و دیگران خیانت نمیکند. انسان مسلمان هر عملی که انجام بدهد اون عملش برای خودش برمیگردد، چی نیک باشد چی بد باشد، هیچ ممکن نیست اون عملش به خودش برنگردد. برای همین میگویند که نیکی انجام دادی، نگو به فلانی نیکی انجام دادم، بگو که الحمدلله برای خودم نیکی کردم. حالا بعضی متاسفانه از روی بی‌درکی یا ضعیف ایمانی هست که میگه اون نامرد فلانی را اینقدر یاردم کردم، این کردم، اون کردم، این کردم، هیچ نادم است، یک بار میندارگی نمیکند. مؤمن مسلمان هر عبادتی یا هر کاری رو که میکند از برای خدا میکند، از برای فلانی نمیکند. وقتی که برای فلانی کردی تمام، حتی پروردگار فرد روز قیامت میگه حالا بنده مؤمن در جای سختی، حالا اونی که نیکی ها انجام داده هست، در روز قیامت دعوا میکند، میگوید پروردگار من این کردم، دیگر کردم، دیگر کردم، فلان کردم، فلان کردم، چقدر کار کردم. پروردگار میگوید برای کی کردی؟ برای کسی کردی، از همون بگیر اجرت رو. حالا همین گروه تندروی که دویم ولوله و گیج گیج میکنن، یک بار فکر نمیکنن که هر سخنی گفتگیشون جواب دارد و هر یک سخنی گفتگی و هر یک تهمتی که میزنن نسبت دیگران، دروغ، تهمت، بهتان، پروردگار از هر کلمه و از هر قدم و از هر سخن میپرسد، جوابگری دارد، لیکن از خدا نمیترسند. تمام بهتان و تمام دروغ و تمام اغوا و تمام فتنه رو میکنند. اگر از خدا بترسن حذر نکنند، لیکن نمیترسند. چرا نمیترسند؟ برای که اینجا ایمان واقعی نیست. نماز هم میخونن، او نمازی واقعی سجده ریایی است، نماز ریایی است، برای همین تأثیرش نمیکند. برای این بنده مؤمن تا هر کاری که انجام میدهد برای از برای حتی همسرت مهربونی نسبت همسر، تربیه فرزند کردی، برای فرزندت سر لباس خریدی، فی سبیل الله بگو، از برای خدا. بهترین صدقه و بزرگترین اجر و پاداشی را که پروردگار برایت میدهد همون خورد و خوراکی برای فرزندت تامین کردی، سر لباسی که برای فرزندت خریدی تامین کردی، همین بهترین اجر و پاداشی عظیم پروردگار برایت میدهد. Шеро фикр мекунанд ки суҳбате гуфтем ки аҷр дорад, ту барои фарзанди худам бихарим аҷр дорад? Карчка ва пиёз ва ҳамон равған ва дигар биринҷе ки мехарӣ аз барои худо. Аҷреро ки барои аҳли хонавода, яъне ҳар чизе ки таъмин мекунед барои аҳли хонавода, аҷреро ки Парвардигор дар ивази он медиҳад, дар ҳеҷ намуди садақаи дига ҳатто барои дигар ятиме онро намедиҳад. Чаро ки он фарзанди худат ғайр аз ту як дигар падар надорад, як падар дорад. Аҳли хонавода фақат ниёз ба худат дорад. Оно эҳтимол аст ки чанд тараф ба оно кӯмак бирасад, лекин барои аҳли хонаводаи худат аз ғайр аз худат дигар ҳеҷ кас кӯмак намекунад. Ҳам хел аст ё нест? Вақте ки ҳар чӣ ки кардӣ аз барои Худо кардӣ, Парвардигор онро аҷрашро чанд баробар бароят медиҳад. Аҷр дорад. Муҳим асос бояд ки нияти муъмин нек бошад, холис бошад, аз барои Худо бошад. Инна салати ва нусуки ва маҳяя ва мамати лиллаҳи роббил оламин. Ҳазрати Иброҳим алайҳи салоту вассалом мегӯяд, садақаллоҳул азим, ҳаёти ман, зиндагии ман, ибодати ман, ҳама вуҷуди ман, буду шуди ман ҳамааш аз барои Парвардигор, лиллаҳи роббил оламин. Дар ҳамин сурат Парвардигор иззату баракату саодати дунё ва охиратро медиҳад. Ман амила солиҳан мин закарин ав унса ва ҳува муъмин фалануҳйияннаҳу ҳаятан таййиба валанajзияннаҳум аҷраҳум биаҳсани ма кану яъмалун. Аҷру подоши зиёде барояш медиҳам дар ивази ин некиҳояш, мегӯяд, чӣ мард бошад, чӣ зан, муъмин. Биаҳсани ма кану, беҳтарин аҷр. Беҳтарин аҷрро Парвардигор дар кадом сурат медиҳад? Дар кай медиҳад? Дар кадом вақт медиҳад? Дар ҳамон вақте ки бандаи муъмин чӣ ибодаташ, чӣ устогиаш, чӣ ҳар кореш ки мекунад, анҷом медиҳад, ба беҳтарин шакл анҷом бидиҳад. Пас беҳтарин аҷрро мегирад. Парвардигор беҳтарин аҷрро медиҳад. Вақте ки инсон бо тамоми маҳорату бо тамоми қобилияту тавонаш кореро ки мекунад, вазифае ки дорад, чӣ имом аст, чӣ имом хатиб аст, чӣ усто аст, чӣ табиб аст, чӣ роҳсоз аст, чӣ хонасоз аст, бо тамоми, яъне тамоми маҳораташро дар ҳамон кори худ истифода мекунад, Парвардигор беҳтарин аҷр барояш медиҳад ва иззату баракату саодати дунё ва охират барояш медиҳад. Ҳеҷ сухане, ҳеҷ қадаме агар нек бошад беаҷр нест. Сухане ва ҳеҷ қадаме агар бад бошад беазоб нест. Ки ин ваъдаи Парвардигор аст ва Парвардигор ваъда хилоф нест. Парвардигор ваъда хилофӣ намекунад. Парвардигор худ мегӯяд, астаизу биллаҳ, фаман яъмал мисқола зарратин хайран ярах ва ман яъмал мисқола зарратин шарран ярах. Ҳама ин ҳисоб дорад. Назди Парвардигор ҳисоб медиҳад ҳама. Дар ҳамин бояд мусалмон тамоми амалашро, ибодат, зиндагӣ, касб, ҳунар, кор ба беҳтарин сурат бояд анҷом бидиҳад. Дар натиҷа Парвардигор беҳтарин аҷр барояш медиҳад, ҳам дар дунё, ҳам дар охират. Аҷр фақат дар охират нест. Яке аз беҳтарин аҷр ва беҳтарин неъмат барои мусалмон ин ахлоқи хуб аст. Ахлоқ, одоби хуб. Дуо кун, Парвардигоро, ҳамаи он ҷавоное ки аз мо гурӯҳҳои бадхоҳ гумроҳ карданду каҷфаҳмиву каҷсаводиву камсаводиву каҷфаҳмиву гумроҳиро дар зеҳни ино ҷо кардан, ҳамаи иноро Парвардигоро ҳидоят кун. Парвардигор, он бадхоҳон агар лоиқи ҳидоят бошад, ҳидояташон кун, лоиқи ҳидоят набошад, худат сариштаашон кун. Парвардигор, ҳамаи мо ва аҳли хонаводаву ҷумла муъминину уммати исломиро аз тамоми офату зарару хатар дар паноҳи исмати худат нигаҳ бидор. Байни уммати исломӣ ва хусусан тамоми мардуми мо, миллати мо, кишвари мо, ҳамаи мардум якдигарфаҳмиву якдигар қадркуниву муҳаббату ухуввату дӯстиро зиёдаву барзиёд бигардон. Беморонро шифои комилу оҷил ато фармо, қарздоронро аз қарзу хиҷолат наҷот бидеҳ, мушкилидоронро мушкилиҳояшонро бартараф, ҳамаи ҳозиринро Парвардигоро дар касбу кору ризқу рӯзиву амалу меҳнату заҳматашон баракат ато фармо, саодату баракату иззати доимии дунёву охират насибу рӯзияшон бигардон. Парвардигоро, хусусан ҳамаи он устаҳое ки дар инҷо кор карда истоданд ва маблағгузорое ки маблағгузорӣ карда истоданд барои ободии хонаи худат, иззату баракату саодати дунё ва охират барояшон насиб рӯзӣ бигардон. Бирахматика я арҳамар роҳимин.